سیدنا و مولانا محمد مالا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین صحبی و بارک و سلم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد پڑھتے ہیں ہم درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں گر درود تو آتا جواب اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد پیارے نبی ذات پر رب کا درود رب کا درود ہے سرکار دو جہان پر سب کا درود ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ کی شیر کرے درے حضرت حسن حسین سے سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد مالا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلى آلہ و صحبہ و بارک و سلم